stop. Why do you let my country cry? While the people have to die, while the fields are so dry, let it rain, rain. Where the faith has gone, I won't resist the pain, but its face too strong. It's the land of the proudest people in the world. Everything is honor and it's not just a word. Not a 30 years war, our flag is full of blood. Is it the price of peace that we fight in the jihad? Oh, I've won a storm, Kalb Mozak Mi, Kadi, Dushmani, Gharibi, Gushnagi, Wabadi, Seesaw, Jan Turacharok, Kada, Kumak, Babwanot, Jot. I walk dora, bis të qartë sot kor, da mi më ke kofaro. U avonës tonë parë, mo pajdo ku jak rok. Këmo pas pe që bjojim, u atë ndoro. Jak të uo, ba murdo, u aba kulla avono. Avonës tonë Zole mo mora i lokuni, dar si sol gjang mora ta vokani. O vora bitora, u jatima mi vini. No nadora, ku basa së dushmani. Avonës tonë paka tu gjonë masti. Ruva gjahonë masti. Duon ku baba tanë ku afgonë masti. Am vatanëm dele dildore masti. U vatandore. Avonës tonë, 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 Avonës tonë. Geschichte eines Kriegervolks, jeder von uns sehr stolz. Afghanistan, mein Vaterland, jede Hand ist schon verbrannt. Jede, die dieses Land berühren wollte. Egal ob Genghis Khan, Alexander und das Perservolk. Egal ob Großbritannien oder die Sowjetunion, alle sind geflohen. Streck die Faust Richtung Himmel, Bruder, wenn du ein Afghaner bist, sei stolz auf deine Heimat, wenn du deine Fahne hast. Asiatisches Herz, oh Allah, erlöse uns, denn wir erleiden nur Schmerz. Siehst du dieses Kind, ja, es hat keine Familie mehr. Was würde ich dafür tun, damit du einmal zufrieden wär? Jeder, der Shahid kommt inshallah ins Paradies. Inshallah. Das Land der Gotteskrieger, auch wenn sie nur mit Stein werfen. Verurteile sie nicht, wenn sie sich gegen ihre Feinde wehren. Wo ist meine Heimat hin? Ich spüre keine Wärme hier. Wir sind hier nur Fremde. Ich wäre gern bei dir. Afghanistan, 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 Afghanistan. Es ist ein Land, in dem man als ein armes Kind lebt. Dort herrscht der Krieg, in dem der Sinn fehlt. Und du bist mittendrin, mein letztes Stück Brot. بیننده های عزیز واره خوش آمدید تیم مسابقه چهارم امروز در کاتگوری وزنی 57 کیلوگرم بین روحید ابراهیمی از کابل و عبدالرحیم سنگر از کابل برگزار خواهد شد با قسمت سعید مرتضی سادات. مسابقه رسما در طول 3 راند 5 دقیقه آغاز خواهد شد. نکات لازم آقای سادات برای هر دو ورزشکار گوش زد میکنن. سعید مرتضی سادات داره مرکزی سابقه رسما آغاز خواهد شد. روحید ابراهیمی در کارنر سرخ است با 19 سال سن، حریفش عبدالرحیم سنگر در کارنر آبی با 20 سال سن. کاتگوری وزنی 57 کیلوگرم و رسما مسابقه در راوند اول آغاز میشه. تلاش هر دو فری فایتر، تلاش در جریان هست. واکن اسی ابراهیمی ببینیم که کدام مبارز بهتر کار خواهد کرد. پشت کیک اسی سنگر، عبدالرحیم سنگر تلاش در جریان. حالا باز هم لوکیک، خط نسبتا بلندتری داره سنگر و سبک فایتش هم تقریبا کیک بوکسینگ هست، اما در سوی مقابل سبک مبارزه روحید ابراهیمی بیشتر کشتی هست. تلاش ها در جریان است. هر دو مبارز یگانه خطرناک است. ابراهیمی، روحید ابراهیمی بازم گرادان مستقیم. تلاش ها در جریان، رفته با صورت میگیره، فرصت برای پرتاب دور ابراهیمی، حریف بلند سوخته. آیا موفق خواهد پرتاب عالی است روحید ابراهیمی در حالت فول کات قرار گرفته. ببینیم که از این حالت استفاده خواهد برد یا نه. وضعیت حریفش واقعا سخت ساخته و بهترین موقع در اختیار داره روحید ابراهیمی. ریوان صورت میگه تراینگل چوک صفحهشن درست بحثنش رو زربا دستی سنگر. ببینیم که در این لحظات اتفاق خاصی رو خواهد داد. تراینگل چوک با گردن واقعا فشار و درد زیادی را شاید است کنه همین حالا عبدالرحیم سنگر، اما مسابقه را ادامه میده.
کاملا گردن حریف قلف ساخته. تراینگل چوک صرف میشنه که با پاسی روحید ابراهیمی بسته شده. حریف با تمام وست بلند میسه و پرزابه که فایده ای نداره برای سنگر. باز هم حریف را بلند ساخت. خیلی فشار سادی را تعمل میکنه عبدالرحیم سنگر. در وسط خوبی قرار نداره. تراینگل چوک خطرناک هست این صرف میشن. باز هم حریف را بلند ساخت. واقعا نجات دادن از این حالت کار بسیار دشواری هست. البته پای در پسی ابراهیمی رمت اول مسابقه هست و اگر میخواییم مسابقه را پرنشان باید در همین حالت کار را تمام کنه برای حریف خودش. فشار بی امان روید ابراهیمی ضربات سنگین رد و بدل میشه. رقابت هر جوریان هست. ببینیم که چه اتفاقی رو خواهد داد. باز هم یک زن خودش نجات داد عبدالرحیم سنگر. همچنان هافگارد در اختیار روید ابراهیمی. هافگارد در اختیار گرفته. صحبات استفاده میشه از این مبارز. رمز اول واقعا رمز جذابی بوده. تلاش ها در جوریان هست. ببینیم که سرانجام چه اتفاقی رو خواهد داد. سعید مرتضی سادات داور مرکزی هست و چیزه هر ورزشکار از نزدیک بررسی میکنن. ببینیم که مسابقه در همین رمز اول به پایان قطع رسید. تلاش های هر دو مبارز علی خصوص روحید ابراهیمی با سبک کشتی و جروتو بیشتر مسابقات خودش ادامه میده و رمز خوبی رو در پیش داره مقابل عبدالرحیم سنگر. مسابقه یکی بسیارت زنده تقدیم شما ایزان میشه. تلاش هم در جوریان هست. ببینیم که چه کسی بهتر کار خواهد کرد. تلاش ها ادامه داره. بازم که رادم سخیم باریشات عبات خطرناک است. روحید ابراهیم مسابقه در مرکز رنگ با همین حالت پایگیری خواهد شد. در حالت فول گارد قرار داره روحید ابراهیمی. باز هم مسابقه را ادامه میده. البای بسیار پرقدرت و کارش همچنان ادامه میده. ضربات سنگین است ابراهیمی. ببینیم که ریارک چوک صفحهشان خیلی خطرناک بسته میشه است ابراهیمی. مسابقه پایین قدر رسید یا نه؟ لحظات بسیار دشواری هست برای عبدالرحیم سنگر. تسلیم خواهد شد. 30 ثانیه تا پایان مسابقه. تمام ریارک چوک حریف خود تسلیم ساخت روحید ابراهیمی. گردش در عمدل واقعا عالی بود و حریف را با صرف میشن ریارنیک چوک شکست داد. بیننده های عزیز برنده مسابقه در رمت اول با سرمشن ریر چود مشخص از او هست روحید ابراهیمی. از محترم استاد عبدالرحیم سنگر خواهش میکنم داخل رنگ تشریف بیارن و مدال و تقدیرنامه را برای ورزشکاران اهدا کنند. مسابقه بعدی هم تا ثانیه های بعد رسمان آغاز خواهد شد. رقابت بین صدام کریمی و خواجه فرشاد صدیقی. سابقه بعدی هم در کاتگوری وزنی 57 کیلوگرم هست. خیلی کوتاه میخواییم مسابقه داشته باشیم با روحید ابراهیمی چون مسابقه بعدی آغاز خواهد شد بدون وقفه. چی احساس داری در طول تقریبا کمتر از یک ماه دو تا مسابقه انجام دی و هر دو رو هم به برتری رسیدی؟ بسم الله الرحمن الرحیم. قدم نخست خالص سلام خدمت شما بینندگان عزیز. حاضرین در تالار های پیروزی از من است، از استادم، از تمام زحمت استاد بزرگوارم، از عزیزم من همسا افغان و
استاد بوکس محمد زیگرا زمانی مزن افرای افغانستان استاد سلام الدین مبارکی و دوستای عزیز مصور احمد شیر نورو ملک جان و تمام دوستای عزیزم تشکری میکنم و ما ای وادر میتونم تا بتنی سازمان الیفسی میباشد و ما میخواییم همیشه که بهترین های چی کنم ای تمام استاد از برکت استاد و مزادی سلام افغان فکر کنم آقای موسی افغان هم صحبت های را کوتاه بفرمایید افغان سید. خب گفتنی خاص ندارم، فقط درباره روی جان که هفته پیش هم مسابقه داشت، نام خدا تعالی شریف خدا در سه راوند مسابقه را بنا خود هوگزار کنه و این مسابقه معرفش بسیار قوی بود و انتخاب شد به مسابقه مین ایونت. ان شاء الله در برنامه آینده در دور ششم بالای کمربند سازمان لیفسی فایت میکنه. تشکر. بسیار عالی، خبر بسیار خوبی است برای روحید ابراهیمی. مسابقه بعدی هم در کاتگوری وزنی 57 کیلوگرم آغاز خواهد شد.